ربانی صاحب، انہاں توں بعد ذاکر آل محمد جناب طیب عباس جونیجو، انہاں توں بعد ذاکر آل محمد جناب شرافت حسین راکٹ، انہاں توں بعد جناب مولانا سید غضنفر عباس شمسی۔ بآواز بلند صلوات۔ اللہ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ اللہ تعالیٰ بلند بلند آواز، نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی علیہ السلام۔ نعرۂ حیدری۔ یا علی علیہ السلام۔ حسینیت۔ زندہ باد۔ حسینیت۔ زندہ باد۔ یزیدیت۔ مردہ باد۔ یزیدیت۔ مردہ باد۔ اہل بیت دے دشمناں تے لعنت۔ بے شک۔ اور خاندان زہرا بآواز بلند۔ اللہم صل علی محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صل علی محمد، آل محمد وعجل فرج آل محمد۔ بآواز بلند صلوات۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی علیہ السلام۔ اڄ کوئی تہاݙے تے دم تھیا پئے، مندرے پئے وے، شیعہ میاݨی لڳدی نہیں بابا۔ بابا خضر شاہ کھلیسی۔ کیݙا سوہݨا سݨدے آوے، ذاکراں کوں پی ڳئے وے۔ یا علی۔ انشاءاللہ۔ علی عرش دی زینت۔ بے شک۔ علی فرش دی زینت۔ علی محمد دی منبر دی زینت۔ علی رسول دی دختر دی زینت۔ علی قرآن دی زینت۔ شیعہ میاݨی آلے، علی ہر میدان دی زینت۔ بسم اللہ کرو۔ علی خود یزدان دی زینت۔ علی دا ناں ٻچے واسطے تعویذ۔ بے شک، بے شک۔ بابا خضر شاہ جی، مائیاں ٻیٹھیاں ہن، ٻچے جھولیاں چ ہن، زندگیاں ہوونے۔ جیندے نہیں مالک حیاتیاں آلے ݙیوے۔ رات کوں ٻچے ݙردن تے روندن۔ جیڑھا ٻچہ روندا ہووے، یا علی دا ناں لکھ کے پاک کپڑے دے ڳنڈھ ٻنھ کے اوندے ڳل گھت، روسی نہیں۔ علی دا ناں ٻچے واسطے تعویذ۔ بابا شاہ، علی دا ناں جوان واسطے تلوار، علی دا ناں ٻڈھڑے واسطے عصا، سہارا۔ علی کوں جتنیاں عزتاں ݙتیاں، میرے اللہ ݙتیاں۔ ایویں ہے نا بابا؟ بعد از محمد میرے علی جھیاں نبیاں چ کوئی نہیں۔ چپ کر ڳئے ہو؟ میں اپݨے ہک ہک لفظ دا ضامن ہونداں جیڑھا میں پڑھداں۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ میں پیا آہداں محمد عربی توں علاوہ علی ہر نبی توں افضل ای۔ بے شک، بے شک لالا۔ چپ کر ڳئے ہو، ݙر ڳئے ہو؟ نہیں، نہیں، وݙی حیاتی۔ حق ہے، حق ہے۔ علی آہدے، محمد دے غلاماں چوں میں ہک غلام ہاں۔ جیڑھے ڳالھیں کریندے ٻیٹھے وے، میکوں ذکر دی قسم ہے، نبی کݙاہیں نہیں آکھا علی میݙا غلام ہے۔ بابا وجہ کے ہئی؟ محمد عربی ڄاݨدا ہے جو میں ایکوں ݙیوݨا ہے دھی دا رشتہ۔ تے شریف غلاماں کوں دھیاں نہیں ݙیندے۔ پتر دا رشتہ بابا خضر شاہ جی جیہو جیہاں تھی ونڄے، بندے چپ کر ویندن۔ دھی دے رشتے واسطے کوشش ہوندی ہے، ساݙے جیہاں گھر ہووے یا ساݙے توں بہتر ہووے۔ میں کوئی پشتو ٻولیندا کھڑاں؟ میں آکھیا علی، محمد توں بغیر ہر نبی توں افضل کریم حیدر، اللہ تیکوں صحت ݙیوے۔ مولوی صاحب میݙے پاسے نال ٻیٹھن، جیڑھی ڳالھ میں غلط کراں اٹھی کھڑو، میں آکھیں ٹھیک نہیں۔ اللہ دا ہک نبی ہے جیندا ناں ہے موسیٰ۔ ڄاݨدے وے؟ سیاہ میاݨی والے، ایندے کول ست عہدن، ست۔ پہلا پہلا عہدہ ہے نبی ہے، ݙوجھا عہدہ ہے معصوم ہے، تریجھا عہدہ ہے رسول ہے، چوتھا عہدہ ہے اولو العزم ہے، پنجواں عہدہ ہے صاحب کتاب ہے، چھیواں عہدہ ݙساں، صاحب شریعت ہے، ستواں عہدہ ہے صاحب کلمہ ہے۔ چپ کر ڳئے ہو؟ ساݙے علاقے دا ہک ذاکر ہئی، چاچا جواد حسین جڑیدہ، اوندا ہک قصیدہ ہئی، ہکو شعر میکوں آندے۔ او آہدے بھئی، پچھا کوہ طور تے موسیٰ، علی کون ہے ݙسا میکوں۔ اے جیندے صدقے میکوں نبوت ݙتی ہئی، میݙا اللہ، اے علی ہے کون؟ پچھا کوہ طور تے موسیٰ، علی کون ہے ݙسا میکوں۔ آواز آئی ہے، علی او ہے جیندی واجب ولا تیکوں۔ تیکوں آہدن کلیم اللہ، اوکوں میݙا کلام آہدن۔ حالے مندرے پین۔ تھوڑا ہلا۔ اللہ دے نبی کول بابا خضر شاہ جی ست عہدے۔ درجات بلند ہوون میرے استاد محترم دے، او فرمیندے ہن، علی دا تقابل کہیں نبی نال کر۔ ایویں غیریں نال علی کوں نہ تول۔ نبی میں ݙسی کھڑاں جناب موسیٰ، لاݙلا نبی میݙے اللہ دا۔ 1,24,000 نبی ہے، سارے رسول نہیں، 313 رسول ہی۔ 313 رسولاں چوں سارے اولو العزم نہیں، پنج اولو العزم ہن۔ بے شک، بے شک۔ پنجاں چوں پنج دے پنج صاحب کتاب نہیں، چار صاحب کتاب ہن، انہاں چ موسیٰ ہے۔ توجہ ہے بابا؟ بابا خضر شاہ جی، فرعون دا دربار، ایہو موسیٰ، جادوگر آ ڳئے، انہاں رسیاں سٹین، او بݨ ڳئے سپ۔ تساں سپ سݙیندے وے؟ اساں نانگ سݙیندے ہیں، سانپ۔ سانپ لاہور والے آہدن۔ رٹا لئی کھڑے وے، سرائیکی صوبہ تے وت سانپ۔ بھائی نانگ۔ ٹھیک ہے بابا۔ اللہ دے نبی ݙٹھے، اللہ دو پالنے والے، ہݨ کیویں کراں؟ آواز توحید ہے، جیڑھا ہتھے ݙنڈا گھدی کھڑے، توں ہی سٹ۔ اللہ دے نبی ݙنڈا سٹا ہے بھائی۔ بابا جی، او بݨ ڳئی اژدہا، وݙا نانگ۔ اوں چھوٹاں کوں کریم حیدر نڳلے چا۔ نانگ دا حجم ݙساں تہاکوں۔ تلویں جبڑے ہن تخت ہیٹھ، اتلے ہن فرعون دی ماڑی تے۔ توجہ ہے؟ اسے نانگ ݙٹھے فرعون دو۔ تساں چپ کر ڳئے ہو، فرعون دی طبیعت ٹھیک تھی ڳئی ہوسی۔ بھاویں جو مشرک ہئی، ہتھ ٻنھ کے آہدے، اپݨے خدا دا واسطہ ای، میکوں بچا گھن۔ اللہ دے نبی وت کنیکٹ کیتا، ہݨ کے کراں؟ آواز توحید آئی ہے، آہدا جو ہے بچا گھن۔ ہݨ عہدے کتنے ہن اللہ دے نبی کول؟ ست۔ میرے توں ہر بندہ زیادہ پڑھا لکھا ہے۔ بابا جی گارنٹی ݙتی ہے اللہ۔ بسم اللہ، وݙی حیاتی۔ میکوں ذکر دی قسم ہے، موسیٰ ݙرا کھڑا ہے، نانگ کوں ہتھ نہیں لیندا۔ اپݨے سٹے ہوئے ݙنڈے کوں۔ بابا جی موسیٰ، اچھا، اتھاں ہک گزارش میں کیتی ونڄاں، ݙنڈے نال وی اللہ نبیاں دی مدد کیتی ہے۔ جیڑھے سید ٻیٹھے وے، تساں میرے نال ضرور ٻولائے۔ ݙنڈے دی مدد بندے من ڳئن، اگر علی دے وسیلے نال اللہ مدد تاں کرے، من۔ بسم اللہ کراں۔ بھائی خضر، اللہ دا نبی سٹے ہوئے ݙنڈے کوں ہتھ نہیں لیندا۔ عبا لہائیس، ہتھ تے عبا ولھیٹیس۔ ٹھیک ہے بابا۔ ہݨ چائس اپݨے ݙنڈے کوں۔ جیلے چائس تاں وت ݙنڈا بݨ ڳئے۔ اے ہے موسیٰ۔ میں تیکوں آکھا ہے علی دا تقابل نبیاں نال کر۔ چٻلاں نال علی کوں نہ تولا کر۔ مجلس دی زینت لوگ ٻیٹھے ہو۔ ہݨ موسیٰ دا علی نال موازنہ کروں بابا؟ میں آکھی کھڑاں علی افضل ہے محمد توں علاوہ ہر نبی توں۔ تے تساں گھٹ وٹ ڳئے ہو۔ اے ہاوی موسیٰ۔ علی ہیوی بظاہر چار ݙینہاں دا۔ میں وت لفظ بظاہر آہدا پیاں، علی بظاہر چار ݙینہاں دا ہے، ویسے تاں علی تݙاں دا ہے جݙاں تݙا ہی کوئی ناہی۔ مکہ دا شہر منیر شاہ، مکہ دا شہر، جناب ابو طالب دی حویلی، سیدہ علی پینگھ اچ۔ مکہ دے کافراں رکھیا ہویا ہک نانگ، نانگ ہئی وݙا سارا، جیندا ناں ہئی معیار الولد۔ ایندے معنی بݨدن ٻچاں دا ٹیسٹر۔ کوئی ٻچہ مکے ڄم پووے ہا بابا خضر شاہ جی، کافر گھن آندے ہن نانگ، نانگ کوں ہن چھڑیندے، نانگ ہئی ہلا ہویا، او ویندا ہئی ٻال دے پینگھے دو۔ بابا جیکوں نانگ ون٘ڈے ہا لڑ، مکے آلے آہدن حرامی ہے۔ توں چپ کر ڳئیں، میں نہ پیا آہدا، جیکوں نانگ لڑ ون٘ڈے ہا، مکے آلے آہدن حرامی ہے۔ ایہو نانگ آ چھوڑا نے۔ میں نہیں آہدا، مکے آلے آہدے ہن۔ نانگ آ چھوڑا نے علی دے گھر دے در تے۔ نانگ ہلا ہویا بابا، نانگ پینگھے دو۔ اتھاں ٻیٹھی علی دی پاک اماں، نال ٻیٹھی ہن مکے دے مستورات، جو علی دی آمد دی مبارک ݙیوں۔ توں چپ کر ڳئیں، چٻل پتر ڄما پیا ہووے نا چٻل، تاں بیبیاں آندیاں مبارک ݙیوݨ تے ماء آہدی ٻیٹھی ہے، میݙا شیر ڄما پئے، تے جیندا ہائی اللہ دا شیر۔ آؤ، بسم اللہ کرو، آؤ، آؤ۔ ٻہوں سوہݨا ذاکر حسین دا تہاݙا ڄاݨا پہچاݨا عزیز محترم۔ چپ کر ڳئے ہو؟ نانگ انہائیں ٹرے جیڑھے پاسے ہائی پینگھا علی دا۔ علی دی اماں سیدہ مطمئن، او جیڑھیاں باقی ٻیٹھیاں ہن نا، انہاں علی دی اماں دے قدم چمے تے آہدین، سائݨ تہاݙے پتر دے پینگھے دو نانگ ویندا پئے۔ علی دی اماں مطمئن تھی کے آہدی، ایکوں تقدیر چائی ویندی ہے۔ نانگ بابا اٹھے جو ݙنگ ماراں۔ ید اللہ دا سڄا ہتھ اٹھے۔ ݙو انگلیاں علی نانگ دے بابا جبڑ اچ پئین۔ بزرگ آہدے ہن، سڄے پیر دی علی ٹیک گھدی ہے۔ نانگ کوں ادھی ادھ کر کے زمین تے سٹ کے علی آہدا ہے، سوچ کے ݙنگ مار، پینگھا ہے، غار نہیں۔ ٹھیک ہو؟ علی دی اماں با خضر شاہ جی اٹھی ہے۔ علی کوں چا کے پہلے ماں ہاں نال لائے۔ وت رخسار چم کے مسکرا کے مکے دی عورتاں دے پاسے ݙیکھ کے آہدی ہے، میݙا پتر حیدر ہے۔ او ہئی موسیٰ، جیڑھا سٹے ہوئے ݙنڈے کوں ہتھ نہیں لیندا کریم حیدر۔ اے ہیوی علی۔ ٻول کون افضل؟ ڈھیر سارے تقابل تیکوں کر ݙیواں ہا جو ٹائم تھوڑا ہے۔ میں اللہ راسی ونڄݨا ہے منڈی بہاؤالدین۔ در کوں لائے کھڑے ہیں بابا۔ نصیر شاہ دی لائے پڑھدے، ملتان تاں نہیں پڑھݨ ݙیندا ولا۔ ایویں نہیں سہی؟ تے اونویں سارا بھرا ہے، بابے امیر شاہ دے ٻچڑے۔ مالک زندگیاں کرے، سارے وسدے رہو، جتنے بیٹھے ہو، سنی، شیعہ، سید، غیر سید۔ ہݨ ہک شعر پڑھ ݙیوں، اوندے بعد مصائب پڑھسوں بابا۔ وت صلوات اتھائیں ول لئی۔ اے اساں دنیا دے وچ چݨ چݨ کیوں رہبر بݨائے ہوئے نے، اساں دنیا دے وچ چݨ چݨ کیوں رہبر بݨائے ہوئے نے، اساں دنیا دے وچ چݨ چݨ کیوں رہبر بݨائے ہوئے نے، اساں دنیا دے وچ چݨ چݨ کیوں رہبر بݨائے ہوئے نے، اساں دنیا دے وچ چݨ چݨ کیوں رہبر بݨائے ہوئے نے، اساں دنیا دے وچ چݨ چݨ کیوں رہبر بݨائے ہوئے نے، اساں دنیا دے وچ چݨ چݨ کیوں رہبر بݨائے ہوئے نے۔ چنا ٹھوکر قدم دی مار کے مردے جیوائے ہوئے نے۔ چنا ٹھوکر قدم دی مار کے مردے جیوائے ہوئے نے۔ نعرہ سݨاؤ نجف دے والی دے نام دا بابا۔ اوئے شیدا اٹھی پڑھا۔ ہتھ بلند کر۔ ساݙے کول اساں گھٹ لا کے۔ حیدری۔ ہر کہیں کوں اپݨے پیر سلامت۔ ہر کوئی اپݨے اپݨے پیراں دیاں تعریفاں کرے، جیویں جیویں انہاں دے پیراں کوں میݙے اللہ نے جوہر ݙتے۔ بابا جی استاد محترم فرمیندے ہن، حسین دا ذاکر ہاں، منبر حسین تے دعا پیا کریندا، محشر آلے ݙینہہ ہر کوئی اتھائیں ہووے جتھاں جیندے جیندے پیر ہوون۔ اساں اللہ بھاویں اتھائیں ہوں بابا جتھاں ساݙے بادشاہ، ساݙے رہبر جلوہ فگاں ہوون۔ اگر چاہن زمیں کوں کر سما چھوڑن۔ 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 فقیراں کوں یمن دا شاہ بݨا چھوڑن۔ یمن دا شاہ بݨا چھوڑن۔ خدا غفار کیتا مختار، نہ کر تکرار تے من سر۔ خیبر فتح نہ ہویا۔ بابا ہݨ انہاں کوں اٹھݨ نہ ݙیوائے بھائی بچاں کوں۔ 40ویں رات عالمین دی رحمت سروں دستار لہائی، پالݨے والے لڑاکے ایہے رہ ڳئے تاں بانگاں۔ خیبر فتح نہیں تھیندا، تیݙی بس ہے، میݙی تیاری مدینے دو۔ آواز چلی آئے، مٹھا مدنی گھبرا نہیں، نادی علی آن علی کوں سݙ مار۔ میݙی نویکلی مدد نہ آئی علی۔ جلی آکھا بابا نبی سݙا۔ علی خیبر اچ آیا تے وت ہویا کیا ہے؟ مارا مرحب تے وچ خیبر دا لٹ پئی ہے، مارا مرحب تے وچ خیبر دا لٹ پئی ہے، مارا مرحب تے وچ خیبر پھر پڑھو۔ دا لٹ پئی ہے، مارا مرحب تے وچ خیبر دا لٹ پئی ہے۔ کھلا چا در قلعے وچ فوج ترٹ پئی ہے، کھلا چا در قلعے وچ فوج ترٹ پئی ہے۔ آکھن کافر اساں حاضر ظہر وافر تیݙی خاطر۔ صحابی پئے لٹن بھڄ بھڄ، علی لنگر چلائے ہوئے ہن۔ چلائے ہوئے ہن۔ وت پڑھاں بابا، 1000 دفعہ پڑھ سڳدا۔ نعرہ سݨا نجف دے والی دے ناں دا۔ بابا ہݨ قصیدے شروع تھی ڳئن ٻہہ کے۔ اڳلی چھماہی آوݨ ݙے، سوزیاں کوں آکھسن، تساں سم پوو تے اساں ٻیٹھے دے۔ زندگی دراز ہوونے، نویں نویں رنگ جو کریندے پئن۔ میں تاں آکھساں مولا ہدایت ݙے۔ ایویں ہے نا بابا؟ پہلے پہلے بند تے سوزی ٻلہائن بھٹی صاحب۔ سب توں پہلے، پہلے نہ ٻیٹھے ویندے۔ ہݨ انہاں قصیدے اچ ٻلہا ݙتن، پتہ نہیں اڳوں کتھے دے۔ تے جی، میں تاں ایہا دعا کریندا، تساں ہی کجھ ٻولے کرو اڳوں۔ اڳے مومن ذاکر نال ٻولیندے ہیں، بھئی بابا ایں نہ کر۔ تساں جیڑھا اٹھدے آہدے وے علی حق، اے تاں تہاݙی ذمہ داری تے کجھ ہے نا بابا۔ بابا خضر شاہ جی، اڳلے کوں آکھو ٻچڑا، سوزی اٹھا کھڑا، بندے دا ٻچہ بݨ، قصیدہ پڑھ۔ ہاں، کݙاں ٻہہ کے سوزیاں قصیدے پڑھائے ہن اڳے، تساں ݙٹھے ہن؟ جی، اے ہوندے بابا، بہرحال مولا ہدایت ݙے۔ تے زندگیاں ہوونے تے عرشاں دے رنگ لڳنے۔ میݙی تے دعا ہے۔ بھلا ہݨ میکوں سُر ای بھل ڳئی ہے۔ چلو نعرہ سݨا چاچا اٹھی کے تے میں ولا پڑھ ݙیندا۔ نعرہ حیدری، مارا مرحب تے وچ خیبر دا لٹ پئی ہے، مارا مرحب تے وچ خیبر دا لٹ پئی ہے، مارا مرحب تے وچ خیبر دا لٹ پئی ہے۔ کھلا چا در قلعے وچ فوج ترٹ پئی ہے، کھلا چا در قلعے وچ فوج ترٹ پئی ہے۔ آکھن کافر اساں حاضر ظہر وافر تیݙی خاطر۔ صحابی پئے لٹن بھڄ بھڄ، علی لنگر چلائے ہوئے ہن۔ پئے لٹن بھڄ بھڄ، علی لنگر چلائے ہوئے ہن۔ ٻہوں پندھ کیتے نی بازاراں دے، تے تیݙا وقت امن وچ لنگھے پیا وطن ویندے۔ ہݨ تاں کر چا تبدیل ہنجوں دا۔ کوئی جبر نہیں بابا، توں سوہݨا سݨدا ٻیٹھا ہیں۔ پیا وطن ویندا ہے، ہݨ تاں کر چا تبدیل ہنجوں دا۔ یار بھیݨ جو ہئی۔ ہر اکھ وسی۔ توں ڄاݨدا ہیں انہاں مسلماناں دی ساݙے مویاں نال وی جنگ، نشان مٹائی ونڄ۔ قبر میݙی دے جیڑھا شمر سنڄاݨ۔ اللہ بھائی وسدے رہو۔ نشان مٹائی ونڄ۔ اے نشان مٹائی ونڄ۔ او قبر میݙی دے جیڑھا شمر سنڄاݨ۔ نہ سنگے، وت پڑھاں۔ بسم اللہ کراں۔ جی بابا۔ جی نشان مٹائی ونڄ۔ پردیسݨ بھیݨ آئی پا۔ اے نشان مٹائی ونڄ۔ او قبر میݙی دے جیڑھا شمر سنڄاݨ۔ میرے لکھے اللہ واسطے۔ سیداں حسین دا ذاکراں، نیاز حسین دی وت پڑھاں۔ پیا وطن ویندا ہے، ہݨ تاں کر چا تبدیل ہنجوں دا رنگ۔ او پیا وطن ویندا ہے، ہݨ تاں کر تبدیل ہنجوں دا، ہنجوں دا۔ توں ڄاݨدا ہیں انہاں مسلماناں دی ساݙے مویاں نال وی جنگ، نشان مٹائی ونڄ۔ قبر میݙی دے جیڑھے شمر سنڄاݨ، سنڄاݨ نہ سنگے۔ جی بابا۔ اے نشان مٹائی ونڄ۔ توں نشان مٹائی ونڄ۔ او قبر میݙی دے جیڑھے شمر سنڄاݨ۔ جیو بھائی جیو۔ وت پڑھاں۔ نشان مٹائی ونڄ۔ اے نشان مٹائی ونڄ۔ او قبر میݙی دے جیڑھے شمر سنڄاݨ۔ بسم اللہ کراں، بسم اللہ۔ سیداں حسین دا ذاکراں، دعا ہے ہر دی دھی دے نصیب اللہ چنڳے بݨاوے۔ باخضر شاہ جی، کروڑاں پتی ہوون بھیݨیں، اے نشان مٹائی ونڄ۔ توں نشان مٹائی ونڄ۔ او قبر میݙی دے جیڑھے شمر سنڄاݨ۔ بی بی آہدی ہے، توں ڄاݨدا ہیں انہاں مسلماناں دی ساݙے مویاں نال وی جنگ، تے نشان مٹائی ونڄ۔ قبر میݙی دے جیڑھے شمر سنڄاݨ۔ صدقے۔ جی بابا۔ اے نشان مٹائی ونڄ۔ توں نشان مٹائی، کلی رہ ڳئی ہے یار۔ او قبر میݙی دے جیڑھے شمر سنڄاݨ۔ وت پڑھاں۔ ٻہوں پندھ کیتے نی بازاراں دے، او تیݙا وقت یمن وچ لنگھے پیا وطن ویندے۔ ہݨ تاں کر چا تبدیل ہنجوں دا۔ جی۔ او پیا وطن ویندا ہے۔ شالا خیر نال ونڄے وے ویر۔ پیا وطن ویندا ہے۔ او ہݨ تاں کر چا تبدیل ہنجوں دا۔ بابا ہک بند میں ٻیا پڑھاں ݙیو۔ میں آکھے کروڑاں پتی ہوون، بھیݨاں بھرا ہوون، مزدور۔ سال بعد، 6 ماہ بعد، 15 ݙینہاں بعد مزدور بھرا بھیݨ کوں ملݨ ونڄے، خالی ہتھ نہیں ویندا۔ کوئی نہ کوئی شے خضر شاہ جی بھرا گھن ویندن۔ ہݨ میݙے ہک بھرا دا ناں ہے علی زین العابدین، بھیݨ دا ناں ہے معصومہ، دیگر ڈھلی ہوئی ہے۔ پیو دے قاتل دا شہر ہے۔ بھیݨ دی قبر کوں ہاں نال لا کے آہدا ٻیٹھے، اٹھی شبر توں میں تیݙے در گھن آیاں۔ او میݙے درداں دی غمخوار، جیویں میݙے نال نبھیندی رہی، تیݙا عابد شکر۔ جی۔ جیویں میݙے نال نبھیندی رہی، تیݙا عابد شکر گزار۔ شالا دھیاں دے پردے ہوونی یار۔ اٹھی مل گھن بچے آئے سڄݨاں کوں، تے تھئے ٻیٹھن وطن تیار، وت کون آسی تیݙی قبر اتے، اڄ مل گھن آخری وار۔ صدقے میݙا کون رہ ڳئے، وت کون آسی، وت کون آسی۔ او تیݙی قبر اتے اڄ مل گھن آخری۔ وت پڑھاں بابا، میں بسم اللہ۔ وت کئیں آوݨا ہے، میں بیمار ہاں، باقر دا سن چھوٹا ہے۔ وت کئیں آو، او تیݙی قبر اتے اڄ مل گھن آخری وار۔ تھک نہیں اللہ واسطے میݙے ݙیکھ۔ بی بی آہدی آ کیوں در رکھدا ہے میݙی قبر اتے، وا میں پاوݨے نہیں توں چئی ونڄ۔ تے جے مل ڳئی چولا علی اصغر دا میݙی قبر دے وچ دفن۔ صدقے۔ جے مل ڳئی چولا تیکوں مل ڳیا اے چولا، او علی اصغر دا میݙی قبر دے وچ دفن۔ دفنائی تیݙی رل وئی بھیݨ آوے وی۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ صدقے، صدقے۔ ماشاءاللہ۔